السلام عليكم سيداتي، كي دايرين؟ لاباس عليكم؟ هانيين؟ نتمنى ان شاء الله انكم تكونوا لاباس عليكم وتكونوا على خير وبخير. الفيديو ديالي ان شاء الله يلقاكم في احسن الاحوال. كنتو اول مره كتزوروا القناه ما تنساوش تضغطوا على الزر الاحمر باش يبقى يجيكم كل ما جديد ان شاء الله. كما كتشوفوا معايا هذا النهار جديد ووصفه جديده. هذا النهار درت لكم بريوش بعجينه وحده. كما كتشوفوا معايا يعني خرج بزاف ديال الشكيلات اللي يعني كتجي واحد العجينه سهله بلا دلك بلا حتى شي حاجه. نتمنى ان شاء الله انكم تبقاو حتى لاخر الفيديو ويعجبكم. Coucou tout le monde, j'espère que vous allez bien. Aujourd'hui, je vous ramène une recette de brioche très simple, très facile à réaliser, comme vous voyez sur la vidéo. Elles sont dorées, magnifiques. Avec une seule pâte de brioche, j'ai essayé de faire différents brioches, comme vous voyez. J'ai fait des pains suisses, j'ai fait des pains en raisin, j'ai fait des pains à la confiture et des pains aussi avec de la crème pâtissière. Reste avec moi, j'espère que ma vidéo va vous plaire. Et si c'est la première fois que vous voyez ma chaîne, n'hésitez pas à s'abonner et à liker. Et j'espère que ma vidéo va vous plaire et n'hésitez pas à partager avec les amis. Pour la crème pâtissière au citron, j'aurai besoin de 100 g de sucre. J'aurai besoin de 2 verres de 100 ml de lait. Et j'aurai besoin de jus de citron et de la maïzena, 2 grandes cuillères de maïzena et des zestes de citron. على حسب المقادير اللي غادي نحتاج الكريم باتيسير د الحامض: 100 غرام ديال الزبده و100 غرام ديال السكر سنيده، 2 كيسان ديال العنبه ديال الحليب، كاس ما كاملش ديال السيترون معصر، و2 معالق كبار ديال المايزينا والحامض اللي كنكون حتى هو حكيته القشور د الحامض. Je verse les deux verres de lait. كنكب 2 كيسان ديال الحليب اللي عندي، كنضيف عليهم الحامض. Je rajoute le citron et le 100 g de sucre semoule. Et je mélange le tout. J'ajoute les zestes de citron. كنزيد القشور ديال الحامض وكنضيف المايزينا، 2 معالق كبار ديال المايزينا. Et j'ai 2 grandes cuillères à soupe de maïzena ou de la farine. Je mélange l'ensemble, puis je le mets dans une casserole et je le mets à feu doux. كنبقى كنحرك هادشي كامل وكنضيفوه في الكاسرونه وكنبقى كنطيب لا كريم باتيسير ديالي عادي حتى تطيب ليا. J'ajoute mes 100 g de beurre et je mélange. من بعد ما كتكون وجدات لي لا كريم باتيسير كما كتشوفوا معايا، كنضيف عليها الزبده وكنبقى كنحرك مزيان ولا كريم باتيسير ديالنا تكون واجده. Que ma crème pâtissière est prête et que le beurre a bien fondu, je mets le tout dans un bol et je laisse refroidir. مي كتكون لا كريم ديالي باتيسير بالحامض وجدات، كنحطها في الزلافه اللي كتكون بارده، كنغطيها مزيان كنحطها في الثلاجه نخليها تبرد. Et je la mets au frais et je la laisse au moins 2 heures. Pour la pâte à brioche, j'aurai besoin d'un œuf, une pincée de sel, un verre de 100 ml de beurre fondu, une grande cuillère de levure boulangère, un sachet de levure chimique et 2 sachets vanille, et un grand verre de lait tiède, et 2 cuillères à soupe de sucre. المقادير اللي غادي نحتاج البريوش ديالي: عندنا بيضه وشويه ديال الملحه، كاس ديال العنبه ديال الزبده مذوب، معلقه كبيره ديال الخميره ديال الخبز، وخماره ديال الكاطو، و2 خمارات ديال الفاني، و2 معالق كبار ديال السكر سنيده على حسب الذوق، وكاس كبير فيه نص لتر ديال الحليب اللي كيكون دافي. J'ai mis 1 kg de farine. عندي كيلو ديال الفارينه لحقاش غادي نخرج منهم يعني بزاف ديال الشكيلات. J'ajoute le sel, كنزيد الملحه والبيضه اللي عندي et l'œuf que j'ai aussi. J'ajoute mon beurre fondu, كنزيد الزبده اللي عندي مذوبه. J'ajoute les sucres vanillés, j'ajoute le sucre aussi, chacun son goût, moi je mets juste un petit peu. كنزيد 2 ديال الفاني اللي عندي والسكر سنيده على حسب الذوق،
وكندخل مزيان هاد الزبده وهاد المقادير في لا فارين اللي عندي. Cette partie est très importante pour notre pâte à brioche. Il faut bien mélanger le beurre avec la farine, comme vous voyez sur les images. هاد بحال هكذا ملي كنكون كنشد الزبده ديالي كندخلها مزيان في الفارينه، يعني كتنفعنا، هي اللي كتخلي لنا البريوش ديالنا يجي لنا مزيان. Une fois que j'ai bien mélangé la farine avec le beurre et l'œuf et le sel et le sucre vanille, j'ajoute ma levure boulangère avec un peu de lait tiède. J'ajoute le sachet de levure chimique. من بعد ما كنكون دخلت الفرينه ديالي في هذيك الزبده كما قلت لكم، يعني يعني هذه مهمه بزاف ديروها الباط بريوش ديالكم، هي اللي كتخليها تجي زوينه. كنضيف الخميره اللي عندي ديال الخبز، معلقه كبيره ديال الخبز مع شويه ديال الحليب اللي كيكون دافي، وكنبقى كنجمع العجينه ديالي بالحليب بشويه بشويه. Une fois que j'ai mis tous les ingrédients, j'ajoute le lait tiède petit à petit jusqu'à obtenir une pâte. غادي نبقى مستمره حتى نسالي العجينه ديالي وغادي نخليها ترتاح 20 دقيقه. Et je laisse ma pâte se reposer 20 minutes. Une fois que ma pâte est reposée, une fois que j'ai laissé ma pâte se reposer 20 minutes, voilà le résultat. ملي كنكون خليت لاباط ديالي ارتاحت 20 دقيقه كما كتشوفوا معايا بحال هكذا. J'essaie de la dégonfler puis je vais commencer mes petites brioches. عادي نخليها يعني نهبط لها واحد شويه داك الغاز ديالها، ومن بعد غادي نبقى نبدا يعني التشكيلات ديال البريوش اللي عندي. اول شكل اللي غادي ندير معكم هو هذا. Et puis je commence à réaliser mes petites brioches. Et je mets de la crème pâtissière au citron qu'on a fait ensemble. Et je continue à faire mes petites brioches comme vous voyez sur les images. Avec une seule pâte on peut faire différents brioches et 100% réussi. بعجينه وحده ديال البريوش كنبقى كنشكل الشكيلات ديالي كما بغيتهم. كما كتشوفوا معايا ديروا يعني الحاجه اللي تشهيتوها 100% ناجحه هاد لاباط ديال البريوش. وكنبقى مستمره كنشكل الشكيلات ديالي بعجينه وحده كما كتشوفوا معايا. غادي ندير حتى لي كرواسون، كنبقى كندهنهم بالزبده بحال هكذايا كما شفتوا عجينه وحده، يعني كنشكل بها بزاف ديال الشكيلات. Et maintenant je vais réaliser des petits croissants. J'ai mis du beurre.
غادي نزيد معكم واحد الشكيل حتى هو اللي كما شفتوا معايا بلا كريم باتيسيير اللي كنا وجدنا من قبل. غادي ندير دي بان سويس اللي كيجيو بالحبيبات ديال الشوكولا. Et je vais réaliser avec vous aussi des petits pains suisses. J'ai mis de la crème pâtissière au citron et des pépites de chocolat. غادي نزيد معكم حتى هذا الشكل اللي كيجي رائع حتى هو بالكونفيتور كما كتشوفوا معايا. كنديرهم بالكاس بحال هكذايا. Comme vous voyez, avec une seule pâte, vous avez le choix de faire différentes petites brioches comme vous souhaitez. كما كتشوفوا معايا بعجينه وحده ديال الباط ديال البريوش كنبقى كنشكل بها بزاف ديال الشكيلات. J'ai mis de la crème pâtissière au citron et je vais mettre des raisins secs et puis je vais essayer de les enrouler, de faire des petites brioches. درت لا كريم باتيسير اللي كنا وجدنا من قبل وكنضيف كما كتشوفوا معايا الزبيب اللي عندي وعادي نسيي انني نلويهم كما كتشوفوا معايا في التصويره. Une fois que j'ai fini de réaliser mes brioches, je laisse mes brioches se reposer, gonfler, et je mets des jaunes d'œufs et puis je les mets au four. Je mets de la crème pâtissière sur mes brioches. اون فوا ملي كنكون ساليت البريوش ديالي اللي كنكون وجدت كلهم معكم كنبقى كنخليهم كيرتاحوا يعني كنخليهم يتنخوا كندهنهم بالصفر ديال البيض وكنضيفهم في الفران كما كتشوفوا هادو معايا كنزوقهم بلا كريم باتيسير. Voilà mes petites brioches bien cuites, bien dorées, très moelleuses. Et je mets de la confiture de pêche ou d'abricot, ce que vous avez à la maison. Je mets des noix ou des cacahuètes cassées, ce que vous avez à la maison. كدرت كما كتشوفوا معايا القرقع اللي عندي مهرمش ولا اي حاجه عندكم. Et je décore mes petites brioches avec de la confiture ou ce que vous avez à la maison.
من كيكونوا طابوا ليا لي بريوش ديالي كنبقى كندهنهم بالكونفيتور بحال هكا كما كتشوفوا معايا باش يوليو ليا كيبري ويجيني اللون ديالهم عاطي المنظر. Et puis je mets du sucre glace, des amandes effilées, ce que vous avez à la maison pour donner une petite décoration. Et voilà le résultat de mes petites brioches. Comme vous voyez, sont très jolies, dorées, bien dorées comme il faut, très moelleuses. J'espère que ma vidéo d'aujourd'hui vous a plu. N'hésitez pas à s'abonner et à liker et à partager avec les amis. كما كتشوف معايا من بعد ما كنكون ساليت لاباطا بريوش ديالي كيكونوا جاو بحال هذا الشكل هكا كيجيو غزالين. هاد العجينه 100% ناجحه. كنتمنى ان شاء الله انكم تجربوها وتعجبكم. ولا عجبكم الفيديو ديالي ما تنساوش تدعموني بلاكات ديالكم. وكنشكركم بزاف على المشاهده وخليتكم على خير.